اللہ بیان کرے جنہ دی شان میرا اللہ بیان کرے تساں بولنا سبحان اللہ جنہ دی عزت تے رفعت تے مقام میرا اللہ بیان کرے شانو بول وی نال کوئی غرض نہیں لوکی لکھاں روپیہ دے کے مولوی کو بکواس سنتے نے آ جا سانو سنا جا مسلمان اہل سنت پر جماعت عقیدہ رکھن والے سانو مال نال پرواہ نہیں سانو دنیا داری نال پرواہ نہیں سانے الو کوئی رستا تے ہزار وار رس جائے ناراض ہوندا کوئی سو بسم اللہ گل تے او کرنی ہے جو اللہ دا قران دستا پیا جو اللہ دا قرآن دستا ہے نبی دا فرمان دستا ہے مولوی دے آنکھے نہ لگی نانا خبردار کسے دنیا دار دے آنکھے نہ لگی اللہ دے قرآن دا مطالعہ کر امام الانبیاء دے فرمان دا مطالبہ کر مطالعہ کریا کر کیوں کہ اہل بیت پاک سے بے ادبیاں گستاخیاں ارے لعنت اللہ ہے علیکم دشمنان اہل بیت لعنت اللہ ہے علیکم دشمنان جی تسا انجی بول لے تو پھر سبحان اللہ لعنت اللہ ہے علیکم دشمنان اہل بیت پاک سے ارے لعنت اللہ ہے علیکم دشمنان کھاوے بھی نبی دال دا صدقہ کھاوے نبی دے پیاریاں دا صدقہ کھاوے تے جناب والا پھونکے بھی نبی دی آل اولاد صحاب ازواج نے تیرا تینوں سلامت ساڈا سانوں سلامت اہل بیت پاک سے بے ادبیاں گستاخیاں ارے لعنت اللہ ہے علیکم دشمنان انج مینوں پتہ نہیں لگدا پیا پتہ نہیں تسی بول دے بھی آو کہ نہیں جے تے ایمان والے ہو جے نبی دے چان والے ہو نبی دے غلاماں دے غلام ہو نبی دی آل اصحاب ازواج دے منن والے ہو کوئی کسے نوں مندا اے کوئی کسے نوں مندا اے کوئی کسے دی غلامی پیا کردا اے اہل سنت وال جماعت او عقیدہ اے جڑا نبی دے گھر والیاں نوں وی مندا اے در والیاں نوں وی مندا نبی دے گھر والیاں نوں وی منے اونوں اہل سنت کہیں گے نبی دے در والیاں نوں وی مننے اونوں شاباش اونوں اہل سنت در والیاں دا بھی نوکر تے گھر والیاں دا بھی نوکر نہ منن واسطے دلیل کوئی نہیں مر جانا ہے ہزار منا مٹی پا جانی ہے سدا اتنے پہ نہیں رہنا گل تیری میری نہیں گل آنا پاکاں تے صاحباں دی اے بڑا سبحان اللہ کہیں ایک واری او نا پاکاں تے صاحباں دی اللہ لوکاں دی گل جنہ دا صدقہ اللہ نے کائنات بنائی ہوئی ہے مسلماناں جنہ دا صدقہ رزق پیا ملدا ہے او لوکو جنہ دا صدقہ میرا رب عزت تے مقام دیندا پیا کیوں نہیں انہاں دیاں نعتاں پڑھیاں جاندیاں کیوں نہیں انہاں دا ذکر کیتا جاندا کھا پی کے بندہ نمک حرام نہ ہوے نمک حلال ہونا چاہیدا ہے اہل بیت پاک سے ارے لعنت اللہ ہے علیکم دشمنان لعنت اللہ ہے علیکم دشمنان انہاں دی گل کرنا جنہاں دے گھر فرشتے دی اجازت لے کے آندے نے کوئی کہندا میں فقیر ہاں مینوں روٹی دیو
कोई कहता मैं मांगता आराधिया मंगन वाला मेरे निके निके बच्चे ने मेनू दो अल्लाह दे नाम दा ए नहीं कहता मैं मलकल मौत आया मैं जिब्रील आया इजराइल आया इसराफील आया मैं काइल आया अपना नाम लैके नहीं कहते कोई कहता मैं मंगन वाला वा कोई कहता मैं आले नबी औलाद अली दा तो भी आया वा उना दे सूट लैके आया कोई कहता मैं उना दा मांगता उना दा फकीरा जिस घर दे अंदर फरिश्ते भी इजाजत लैके आण उनू आले नबी कहते ने जिन्हां दियां पाकियां सारियां गल्लां छड मैं तैनू दावत फिकर दिया तेनू किसे दे पिछे टुरन दी लोड़ कोई नहीं कुरान जो है नबी दा फरमान जो है एदे पिछे टुर एदे ते अमल कर फिर तेनू पता लग जाएगा बेइजाजत जिनके घर जिब्रील भी आते नहीं अरे कब्र वाले जानते हैं कदर शान अहले बैत कदर वाले जानते हैं कदर शान तिल लाके बोलना कदर वाले जानते हैं कदर शान इमाम लंबिया ने फरमाया वमन माता अला हुब्बे आले मुहम्मद जड़ा मेरी आल नाल प्यार करदा मर गया वमन माता अला हुब्बे आले मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम माता मोमिनन माता शहीदा फरमाया जड़ा मेरी आल नाल प्यार करदा रहा मर गया फरमाया ओदी मौत कोई एवें दी मौत नहीं ओ मोमिन होके मरेगा इकदी गल जड़ा मेरी आल नाल प्यार करदा होया जड़ा आल नाल जिन्हों मेरी आल नाल प्यार होया ना ते मेरी आल नाल प्यार करदा दुनिया तो टुट गया फरमाया माता मोमिनन नहीं मजा नहीं आया उच्चा बोलो मोमन होके मर आए जड़ा मेरी आल नाल प्यार कर दिया मर गया अगे फरमाया मोहम्मद माता काफिरा फरमाया जिस मेरी आल नाल बुगद रखिया ओ जदो मरेगा ओ काफिर होके मरेगा भावे मुतकी होवे परहेजगार होवे अल्लाह अल्लाह करन वाला होवे तस्बीह तहलील फेरन वाला होवे चौदहवीं सदी का मोल भी होवे बड़ा लोग उन्हूं हाजी नमाजी कहते हो मुसलमाना सा मैं अर्ज किया है ना जैद ते बकर दे आखे लग अल्लाह दा कुरान पढ़ी जा नबी दा फरमान पढ़ी जा फरमाया बुग़्ज़े आल मुहम्मद माता काफिरा दिल विच नबी दा नबी दी आल दा बुग़्ज़ होया जदों मरेगा काफिर होवेगा की होवेगा क्या बस की होवेगा काफिर होवेगा ते जिदे दिल विच नबी दी हुब होई जिदे दिल च आले नबी औलादे अली दा प्यार होया जिन्ना ओ सूरतां वेखियां होण मैं ते तेनू दावत फिकर दे जाना आ चुल्ले ओए की पाना आज मदद मांगन से आ चुल्ले इतों बोलना जो तेरे वो आज ले उनकी पना आज ले उन आज मदद माँ आज ले उन सारी बंदे दा पुत्र बन जाओ कल नहीं हूँ वेला मिलना आज ले उनकी पना आज उनकी
बना आज ले उनकी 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 आज ले उनकी बना आज मदद सीने का जोर ला के बोल वो मेरा वीर तेन मैं दावत पा देना किसे सैद पकड़ दी कोई मुफ्ती मुला मलवाना नहीं किसे की गल नहीं करता मैं तो उन्हों की गल पा करना वा जिन्हों का सदका बेड़ा पार हो जाना आज ले उनकी पांदा की पता आज मदद माँ से फिर ना मानेंगे कयामत में अगर मान गया फिर ना मानेंगे कया फायदा होगा खेती का कख ना रहा ना सुका ना हरिया फिर किस काम धुप सुकावन वाली किस काम बदल वरिया मनना ही थे अज मन है कल जो लित्र पैण गए तो फिर की फायदा रोन कुरलान का उदो तो सुनी नहीं जाने मनना ही तो अज मन तो मन जिमें नबी दे गुलामा ने मन आए आए हाय सुभान अल्लाह इंज मन जिमें नबी दे गुलामा ने मन आए जिमें नबी दे जान वाले ने मन आए जिमें नबी दे होदार ने मन आए जिमें जनाबे वाला नबी दे प्यारिया ने मन आए नबी दे कदम चुमन वाले ने मन आए नबी दे हाथ चुमन वाले ने मन आए बड़े नबी की तरसदा पढ़न वाले ने ਇੰਜ ਮਨ ਜਿਵੇਂ ਆਨਾ ਮੰਨਿਆ ਏ ਅੱਜ ਵੇਲਾਈ ਦੁਨੀਆ ਮੇਰਾ ਦਾ ਕੁਝ ਨਹੀਂ ਉਹ ਵਿਗੜਿਆ ਅੱਜ ਮੰਨ ਲੈ ਬੰਦੇ ਦਾ ਪੁੱਤਰ ਬਣ ਜਾ ਇਹ ਛੜ ਦੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਆਲੇ ਨਬੀ ਉਲਾਦ ਅਲੀ ਦਾ ਹਸਦ ਤੇ ਬਗਲ ਤੇ ਕੀਨਾ ਇਹ ਤੇਰੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਮੁਨਾਫਕਤ ਤੇ ਸ਼ੈਤਾਨੀਅਤ ਸਾਰੀ ਖਤਮ ਕਰ ਦੇ ਆਲੇ ਨਬੀ ਦਾ ਗੁਲਾਮ ਹੋ ਜਾ ਫਿਰ ਕੱਲ ਨੂੰ ਤੂੰ ਵੀ ਕਹਿੰਦਾ ਤੇ ਫਿਰੇਗਾ ਨਾ ਕਿ ਮੈਂ ਨਬੀ ਦੀ ਆਊਗਾ ਗੁਲਾਮ आज ले उनकी पना आज जिन्ना मन आए भाग लगे ने ना भाग बोलो लगे ने ना भाग है कोई कमी ईमानदार ने दस कमी कोई नहीं कमाल की ये कोई भी नहीं कमी भी कोई नहीं कमाल भी कोई नहीं पल्ले भी कुछ नहीं फिर भी मौजा ही मौजा ने कमी भी कोई नहीं अपने अंदर कमाल भी शाबाश कमाल भी कोई नहीं पल्ले भी कुछ नहीं ते है मौजा ही मौजा ने आखे मौलवी जी ये किवें लभे आए मैं क्या मुस्तफा दियां नातां पढ़ के लभे आए आले नबी का प्यार लियाए ते सारा कुछ ता मैं बात याद आ गई क्यों ना फिर नाता पढ़िए मुख चन बदल शाह शान ही मुख चन बदल गुलरे के ताजदार ने कलम तोड़ छे चलवा लिया तेरिया शाना सलाम आखिए मुख चन बदल शाह नीए मुख चन बदल ए मुख चन बदर शाह शानी मथे चमके लाते नूरानी ए मथे चमके लाट काली जुल्फ ते अख मस्तानी मखमूर अखां है
محمد پریاں مخدوم اکھاں محمد پریاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے سبحان اللہ ماں اجمل کا مایا حسن کا ماں اکمل کا کتھے مہر علی کتھے کتھے مہر علی کتھے کتھے مہر علی کتھے تیری شنا مشتاق کھیاں کتھے جا اڑیاں مشتاق کھیاں کی ساڈی اوقات کی ساڈا مقام ہے سانو کون جاندا اے جے کوئی جاندا اے نبی دے پیار دا صدقہ جاندا اے نبی دی آل دے محبت دا صدقہ جاندا اے انہاں دی گل کیوں نہ پھر اسی کریے او جنہاں دیاں عظمتاں میرا اللہ بیان پیا کردا اے جنہاں دے شان تے رتبے میرا اللہ بیان کردا اے گرامی قدر حضرات توجہ دے نال مولا حسن پیدا ہوئے نے اچا بولو ایک واری مولا حسن پیدا ہوئے نے گڑتی میرا نبی پیا دیندا اے مولا حسین پیدا ہوئے نے گڑتی میرا نبی پیا دیندا اے مولا کائنات سیدہ زہرا پاک جدوں پیدا ہوئے نے گڑتی میرے نبی نے دتی ہوئی اے گڑتی کس دتی تے جڑا گڑتی دوے عادتاں گڑتیاں والیاں دیاں ہوندیاں نے محمد بوٹیا نانکے گڑتی دین اخے جی نانکیاں تے گیا داد کے گڑتی دین آندے نے داد کیاں تے گیا گل ٹھیک ہے بھائی تیری گل لڑی تفاق کر لینے آ تے جنانو گڑتی میرا نبی دے چھڑے بندہ بن جایا جلے ان کی پنا آج میں تن سے آج لے ان کی پنا اے مدد مانگ ان سے آج لے ان کی پنا آج مدد اے یاد رکھی نہ منے گا تے قرآن دا انکار کرے گا نہ منے گا تے پھر لتر ہی نہیں اساں تینوں کی کہہ لینا نہ من کھا قدما نوں جا جنم نہ منے گا پھر لتر پینے نہیں من گیا تے بیڑا پار ہو جانا ہے ہن چاہنے ہاں نا بیڑا پار ہو جائے تے بیڑا کج پار ہوں پاکاں دے طفیل نبی دی آل اولاد دا صدقہ بیڑا پار ہونا اے اج انہاں دیاں گلاں کر اج انہاں نوں من حضرات نال اگلی گل کرن لگا اج انہاں نوں من انہاں دا نام لے انہاں دا نام جپیا کر انہاں دے در دی غلامی دے دعوے کریا کر انہاں نال پیار دے دعوے کریا کر کیونکہ اے نہیں اپنے منن والیاں نوں پیچھے نہیں چھڑ جاندے اے عباس ورگیاں نوں با وفا بنا چھڑ دے نہیں اپنے منن والیاں نے پیچھے نہیں چھڑ جاندے او لوکو اے آؤ انہاں دی گل کر رہی نہیں ہے جنہاں دیاں شاناں میرا خالق بیان پیا کردا اے امام الانبیاء نے فرمایا نبی والا اپنے نواسیاں نے میرے نبی نے اپنے گود دے اندر لے لیا اپنی بکل وچ لے کے امام الانبیاء اللہ دی بارگاہ وچ لکا دے اے رب العالمین یا اللہ اے میرے بیٹے میری بیٹی دے بیٹے میرے بیٹے نے اے میرے مولا میں انہاں نال پیار کر
ਕਰਨਾ ਵਾ, ਤੂੰ ਵੀ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਫਰਮਾ। ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਤੂੰ ਵੀ ਬੋਲੋ, ਸ਼ਹੀਦੋ ਉੱਚਾ ਬੋਲੋ, ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਪਿਆਰ ਕਰਨਾ, ਤੂੰ ਵੀ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਫਰਮਾ। ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੋ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੌਲਾ ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ, ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਆਇਆ, ਮਜ਼ਾ ਹੀ ਨਹੀਂ ਆਇਆ। ਮੈਂ ਤੇ ਦਿਨ ਰਾਤ ਇਸੇ ਸਰਵਿਸ ਤੇ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਘਰ ਬੈਠੇ ਥੱਕੇ ਹੋ ਮੈਂ ਜੀ, ਤੁਸੀਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਮੈਂ ਤੇ ਹਜ਼ਾਰਾਂ ਮੀਲਾਂ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਤੁਸੀਂ ਘਰ ਬਹਿ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹੋਏ ਹੋ। ਫਰਮਾਇਆ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਮੈਂ ਪਿਆਰ ਕਰਨਾ, ਤੂੰ ਵੀ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਫਰਮਾ, ਤੇ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੇ, ਯਾ ਅੱਲਾ ਤੂੰ ਉਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਫਰਮਾ, ਤਾਂ ਹੀ ਤੇ ਤੈਨੂੰ ਦਾਮ ਤੇ ਫਿਕਰ ਦੇਣਾ ਫਰਿਆਦ ਹਸ਼ਰ ਮੇ ਜੋ ਗੁਨਾਹਗਾਰ ਕਰੇਗੇ। ਕੱਲ ਰੋਜ਼ੇ ਕਿਆਮਤ ਹੋਣਾ ਏ, ਮਰ ਜਾਣਾ ਏ, ਹਜ਼ਾਰਾਂ ਮਨਾ ਮਿੱਟੀ ਪੈ ਜਾਣੀ ਏ, ਕੋਈ ਵੀ ਮੌਲਵੀ ਸੇ ਦੂਸਰੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਵੇਗਾ। ਉਸ ਮਾਮੇ ਲੰਬੀ ਆਦੀ ਮਾਰਗਾ ਚ ਫਿਰ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਸਵਾਲ ਆਉਣਾ ਏ, ਰੋਂਦਿਆਂ ਕੁਰਲਾਦਿਆਂ ਜੋ ਹਾਜ਼ਰ ਹੋ ਜਾਣਾ ਏ, ਫਰਿਆਦ ਹਸ਼ਰ ਮੇ ਜੋ ਗੁਨਾਹਗਾਰ ਕਰੇਗੇ। ਫਰਿਆਦ ਹਸ਼ਰ ਮੇ ਜੋ ਗੁਨਾਹਗਾਰ ਕਰੇਗੇ। ਅਰੇ ਆਇਆ ਹੋ ਮੈਂ ਆਇਆ ਹੋ ਸਰਕਾਰ ਕਹੇਗੇ, ਆਇਆ ਤੁਸੀਂ ਵੀ ਕਹਿ ਲਓ ਆਇਆ ਹੋ ਮੈਂ ਆਇਆ ਹੋ ਸਰਕਾਰ ਸਰਕਾਰ ਕਹੇਗੇ। ਦੋ ਲਫ਼ਜ਼ ਨੇ ਇਹ ਤੁਸਾਂ ਪੜ੍ਹਨੇ ਨੇ, ਆਇਆ ਹੋ ਮੈਂ ਆਇਆ ਹੋ ਸਰਕਾਰ ਕਹੇਗੇ। ਫਰਿਆਦ ਹਸ਼ਰ ਮੇ ਜੋ ਗੁਨਾਹਗਾਰ ਕਰੇਗੇ, ਅਰੇ ਆਇਆ ਹੋ ਮੈਂ ਆਇਆ ਹੋ ਸਰਕਾਰ ਕਹੇਗੇ। ਸਰ ਸਜਦੇ ਮੇ ਹੋਗਾ ਔਰ ਬਿਖਰ ਜਾਏਗੀ ਜ਼ੁਲਫੇ, ਉਮਤ ਕੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਕਾ ਇਸਰਾਰ। ਅਰੇ ਆਇਆ ਮੈਂ ਆਇਆ ਹੂੰ ਸਰਕਾਰ, ਆਹ ਸਰਕਾਰ ਕਹੇਗੇ ਸਰਕਾਰ, ਆਖੋ ਜਰਾ ਆਇਆ ਹੂੰ ਮੈਂ ਆਇਆ ਹੂੰ ਸਰਕਾਰ। ਸਰ ਸਜਦੇ ਮੇ ਹੋਗਾ ਔਰ ਬਿਖਰ ਜਾਏ ਕਿ ਜ਼ੁਲਫੇ, ਸਰ ਸਜਦੇ ਮੇ ਹੋਗਾ ਔਰ ਬਿਖਰ ਜਾਏਗੀ ਜ਼ੁਲਫੇ, ਉਮਤ ਕੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਕਾ ਇਸਰਾਰ ਕਰੇ। ਇਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਈ ਇਹਨਾਂ ਤੇ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਤੇਰੇ ਨਬੀ ਦੁਆ ਕਰ ਦੁਆ ਕਰ ਕਿਹੜੇ ਮੂੰਹ ਨਾਲ ਅੱਗੇ ਹੋਣ ਲੱਗੇ ਹੈ, ਕਿਹੜਾ ਨੱਕ ਲੈ ਕੇ ਅੱਗੇ ਤੁਰੇਗਾ। ਅੱਜ ਤੇ ਦੁਨੀਆਦਾਰ ਏ, ਦੁਨੀਆ ਵਾਸਤੇ ਬੜਾ ਕੁਝ ਪਿਆ ਕਰਨਾ, ਝੂਠ ਸੱਚ ਪਿਆ ਬੋਲਣਾ, ਜੋ ਮੂੰਹ ਚਾ ਲਿਆ ਕਹਿ ਲਿਆ, ਕੱਲ ਮੂੰਹ ਕਿਹੜਾ ਲੈ ਕੇ ਜਾਏਗਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾ। ਰੱਬ ਫਰਮਾਏਗਾ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਕਾਫਰ ਵਾਲਿਆ, ਇਹ ਕਹਿ ਰੋ ਗਜ਼ਬ ਮੇਰਾ ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਣ ਕੇ ਲੀਏ ਹੈ। ਅੱਜ ਖੈਰ ਹੀ ਹੈ, ਖੈਰ ਹੀ ਹੈ ਜੀ, ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਨੀ ਮੈਨੂੰ, ਰੋਜ਼ਾ ਤੇ ਨਹੀਂ ਲੱਗਾ ਕੋਈ ਕਿ ਰੋਜ਼ਾ ਰੱਖ ਬੈਠੇ ਯਾ ਨੀਅਤ ਕੀਤੀ ਹੈ ਬੋਲਣਾ ਹੀ ਨਹੀਂ। ਨਾ ਨਾ ਮੈਂ ਚਿਸ਼ਤੀ ਲੋਕ ਦਾ ਬੰਦਾ,
اپنی سستیاں گھر رکھ کے آنی ہے، ایکٹیو ہو کے بہنا ہے۔ یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے ہے، اے مدینے دیا لاریا میرا کہتے غضب تیرے غلاماں واسطے نہیں۔ یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے ہے، تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے، آنکھوں تیرے چاہنے والوں سے۔ کاری صاحب تیرا اچا بولنا ہے، تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے، تیرے چاہنے والوں سے ہم۔ جنہ دے دلاں وچ نبی دی ہو گئی، جنہ دے دلاں وچ نبی دی آل دا پیار ہویا، یاد رکھ مسلمان خدا ایتھے بھی بیڑا پار، خدا ایتھے بھی بیڑا پار۔ تے مرضی اپنی دی زندگی گزاریں، اپنی موج نال زندگی گزاریں، تے پھر آکھیں سرکار دے غلام آ سرکار سانپ لین گے۔ اے تے کوئی نہ گل ہوئی، انہاں سائیاں دے آکھے تے لگ۔ اللہ اکبر، عرض کرنا گرامی قدر حضرات، جنہاں دیاں شاناں میرے اللہ نے بیان فرمائیاں نے، پیچھے والے بھی بولو، جنہ دا ذکر میرے اللہ نے قرآن ہی فرمایا ہے، جنہ دیاں پاکیاں میرا رب قرآن ہی فرماندا پیا، جنہ دا ذکر پاک کلام دے اندر ہوندا پیا۔ میں تے انہاں دی گل کرن لگا حضرات، کی ہویا جس لے قافلہ مکہ تو مدینہ شریف، مدینہ تو منزلہ طے کردا ہویا، منزل با منزل طے ہوندا ہوندا، اے قافلہ جس لے میدان ماریا دے اندر آ گیا، آقا امام علی مقام نے فرمایا، جی حضور، فرمایا کیڑی جگہ ہے؟ حضور نو میدان ماریا کہندے نے، فرمایا ادا اور کوئی نہ، حضور نو میدان کربو بلا کہندے نے۔ میرے امام نے فرمایا او خیمے نصب کر دے، تیرے لگا دے، فرمایا ایو حسین دی آخری آرام گاہ، ایو حسین دی آخری آرام گاہ، خیمے لگ گئے نے حضرات، ڈیرے لگ گئے نہیں، خیمے نصب ہو گئے نہیں، مستورات دے اتے پانی بند ہو گیا، آلِ نبی اولاد علی دے اتے پانی بند ہو گیا، سات نو بھی اٹھ نو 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 پانی بند، تین راتاں تین دن گزر گئے نہیں، رات دی تاریکی ہے۔ آقا امام علی مقام نے فرمایا، علی اکبر جی میرے بابا، فرمایا پترا عباس سلم بردار نو کہہ دیو، فرمایا ذرا خیمیاں دا پہرا لگا لیں، فرمایا عباس نو کہہ دیو خیمیاں دے پیرا لگا دیں، خیمیاں دا پیرا لگ گیا، جی بابا، فرمایا پتر مستورات نو میرے خیمیاں دے اندر لے آؤ، میرے خیمے دے اندر مستورات حاضر ہو جان، پردیدار بی بیاں دکھان دیاں ماریاں پاک دامنا میرے امام دے خیمے دے اندر آ جان دیاں نے۔ آقا امام علی مقام، اے دنیا مہوے خواب ہو گئی ہے، دنیا مہوے خواب ہو گئی ہے، لوگ آرام پہ کر دینے، نبی دے گھر والے مناجات پہ کر دینے، نبی دے گھر والے مناجات کر رہے ہیں، پردے دار پاک دامنا بیبیاں سامنے بیٹھ جاندیاں نے۔ آقا امام علی مقام نے فرمایا، سیدہ جی بھائی جان، فرمایا تین دن ہو گئے نے پانی بندے، صبح دا خونی سورج طلوع ہون والا ہے، فرمایا آؤ مل کے اللہ دا قرآن پڑھ لینے ہاں۔ اچا بولو، فرمایا آؤ مل کے اللہ دے قرآن دی تلاوت کر لینے ہاں۔ میرا ویر، قرآن دی تلاوت ہو رہی ہے، قرآن پڑھن والے مولوی نہیں، مفتی ملا ملوانے نہیں، چیمے چٹھے بھی رکھ تارڑ پٹی انجرا بٹو وڑیچ نہیں، قرآن پڑھن والے شیخ الحدیث شیخ القرآن نہیں، قرآن پڑھن والے کون نہیں، او جنہ قرآن دیاں لوریاں لیاں ہویاں نہیں،
جڑے قرآن دیاں لوریاں لے کے اٹھتے نے قرآن دیاں لوریاں نال سوندے نے قرآن دی تلاوت ہوندی پئی مستورات قرآن پڑھ رہیاں نے نبی دیاں تیاں قرآن پڑھ رہیاں نے زہرا دیاں بیٹیاں قرآن پڑھدیاں نے پئیاں آقا امام علی مقام قرآن دے ورکے ہاتھ وچ پھڑے نے سید نے قرآن پڑھدیاں پڑھدیاں میرے امام نوں اونگ آ جاندی اے لوکاں آکھیا حسین سو گیا وہ کملا ہو گیا کدو اکھ لگدی ہے اونوں کدو نیندر آندی ہے جدا نکا جا علی اصغر پیاسا ہوے جدے بچے پیاسے ہون انہاں نوں نیندراں نہیں آندیاں جنہاں دے تیاں پتر پیاسے ہون انہاں نوں نیندراں نہیں آندیاں میرے امام نوں اونگ آ گئی سیدہ ترا نکل گیا زینب پاک ویکھ رہیاں نے پوچھیا بھائی جان بول میری پیاری سیدہ بھائی جان ڈر گئی ہو ڈر گئے ہو فرمایا سیدہ ڈرن والی بات نہیں میں علی دا لالا میں علی دا لالا زہرا دا پتر ہاں نواسا رسولا ڈرن والی بات نہیں فرمایا بھائی جان تہاڈا ترا کیوں نکل گیا ہے امام علی مقام نے فرمایا سیدہ پیاری سیدہ ماں جائی کوئی ایسی بات نہیں مسلمان بھائیو جس لئے نہیں گل ہوندی ہے سیدہ عرض کردیاں نے ویرن میں تکرار نہیں کراں گی اسرار نہیں کراں گی کچھ کہنا چاہنی ہاں فرمایا بولو میری پیاری سیدہ میری پردیش پردیشن سیدہ زینب بولو میں سننے واسطے تیار ہاں آقا امام علی مقام نے سامنے سیدہ عرض کر دیا نے ویرن جے تساں مکہ چھوڑے آئے کیا میں مکہ چھوڑیا نہیں کیا تساں مدینہ چھوڑے آئے میں مدینہ چھوڑنی آئی کیا تسی پردیسی ہو میں پردیسن نہیں تسی مسافر ہو میں مسافر نہیں تسی بے وطن ہو میں بے وطن نہیں تسی پیاسے ہو میں پیاسی نہیں ویرن جو تسی خیمے دے اندر ہو میں بھی خیمے دے اندر ہاں جو تسی بچے قربان کرنے نہیں میں بھی پتر قربان کر دینا گی میں نے تو اتنا پتا ہے جو تسی علی دے لال ہو میں بھی فاطمہ دی تیاں جے تسی علی دے لالو میں بھی زہرہ دی بیٹیاں نہ دسو میرے امام نے سیدہ نوں اپنے گلے نہ لگا کے پیار کر دینے چم دینے فرمایا سیدہ گئی امام الانبیاء دی زیارت ہو گئی نانا پاک نے فرما چھڑے آئے فرمایا پترا صبح تیرا تے میرا میل ہونا لائے صبر دا دامن نہ چھڑی فرمایا پترا خیمیاں نے تیر لگ جانی نہیں خیمیاں نو اگاں لگ جانی آنی بچے قربان ہونے نے پانجے قربان ہونے نے بھتیجے قربان ہونے نے سارا کنبا لٹیا جانا ہی فرمایا بچیا نانے دے کنیاں تے چڑھ کے سواری کی تیا تیرا نانا بتر تسبی ادا کرے اج 72 جانا دینیاں پین گیا ایک تسبیح دے بدلے ایک جان پیش کرنی پڑے گی فرمایا پترا سواری دی قیمت ادا کرن دا ویلا آ گیا ہے فرمایا تیار ہو جا مسلمان بھائیو میں عرض کرنا پیا جس بہن نو پتا ہوے ویر قربان ہو جانے نے بھانجے قربان ہو جانے نے بھتیجے قربان ہو جانے نے اس ماں دا کنا حوصلہ ہوے گا اس بہن دا کنا حوصلہ ہوے گا پھر انشاءاللہ مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیا پینا جس پین دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینا نبی دی آل سیدہ زہرا دے پتر نے کربلا دا میدان پانی دی جنگ کوئی نہیں اقتدار دا رولا کوئی نہیں پاک امام یزید لعین بدبخت نے کرسی واسطے اقتدار واسطے بڑا کچھ کیتا ہے مگر حسین اس سروری نو ٹھوکر مار دے پیا مسلمانہ مال و متاع دی جنگ نہیں ہے ہیرے جواہرات کرسی اقتدار حکومت میرے امام نو کچھ نہیں چاہیدا او جڑے کائنات شہن شاہ بن کے آئے ہون جڑے جنتی جواناں دے سردار ہون جنہاں دی ماں جنتی عورتاں دی سردار ہوے جنہاں دا بابا امام المتقین ہوے جنہاں دا نانا کائنات دے نبیاں دا سردار ہوے فرمایا اللہ
حسن والحسین سید شباب اہل الجنہ پھر میرا حسن تے حسین جنتی جوانا دے سردار نے میرے جنتی جوانا دے سردار ہون انہاں نوں دنیا دیاں سرداریاں نہیں چاہیدیاں اگے مولوی جی پھر کیوں گئے سن میں کیا اکو شرط سی نانے دا دین رہ جائے کوئی شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دیشان رہ جائے او مٹی جائے پامے چوک حسین بھی اج نانے دا زندہ اسلام رہ جائے معلومات واسطے نہیں مسلمانہ اقتدار واسطے نہیں اس لئے میدان کربلا لگ گیا صبح صادق دا ویلا ہویا حضرات توجہ دے نال نہ رات دی طریقی ہے آقا امام علی مقام نے فرمایا سیدہ جی بھائی جان فرمایا صبح تیری میری جدائی ہو جانی ہے صبح بچے قربان ہو جانے نے صبح تیراں دے می لینے نے تلواراں دے وار ہونے نے نیزیاں تے بالیاں دے وار ہونے نے فرمایا سیدہ یاد رکھیو جدوں بچے قربان ہو جان واہ ویلے نہیں کرنے ماتم نہیں کرنا بال نہیں نوچنے سراں وچ مٹیاں نہیں جے پانیاں خبردار بے پردہ نہ ہو جائیے تو سان زہرا دیاں پیٹیاں ہو امام تیرے حوصلے تے صبر نو سلام ادھر قیامت سغرا دا منظر ہے ادھر قیامت ٹٹ دی پئی میرا امام پردے دی تلقین پیا کردا اے ادھر قیامت برپا ہون والی اے ادھر میرے امام پردے دی تلقین فرما رہے نے فرمایا سیدہ تیرے ویر حسین دے تے ہزاراں تیر بھی چلن میرے وجود مقدس تے ٹکڑے ہو جان فرمایا سیدہ خیمیاں تو باہر نہیں آونا خیال رکھنا ہی میں نانے دی شریعت تیرے حوالے کر کے جا رہا ادھر میرے امام نے نصیحتاں وسی فرمائیاں نے رات گزر گئی صبح صادق دا ویلا ہویا آقا امام علی مقام نے فرمایا علی اکبر جی میرے بابا فرمایا پترا ذرا باہر نکلو نا میدان دے اندر فرمایا ایک واری صدائے توحید بلند کرو فرمایا شدا دیا صدائے توحید بلند کر دیو علی دا لال اذان دین والا کون ہے کسی پنڈ والا نہیں کسی علاقے والا نہیں کوئی دنیا دار نہیں اذان دین والا کون ہے ہم شکل مصطفیٰ ہے ہم شکل مصطفیٰ اذان پڑھن واسطے شہزادہ علی اکبر 18 سال دا کریئر جمانے جس لئے مسلمان بھائیو آپ باہر آؤں دے کرنا تے ہاتھ رکھے نے کیڑی زبان نال بیان کرا میرے امام نے جس لئے کرنا تے ہاتھ رکھے ہوں گے اللہ اکبر دا آوازا کلام تے آؤں گا پھر کیے آؤں گا مسلمان بھائیا خدا دی قسمیں رو گلمان دیا چیخان نکل جان دیا ہون گیا تک دیر مسکران دی ہوئے گی ادھر سید آدان پیا پردائے اور ہے بھی سید تھوڑے جو ویلے دا مہمان ادھر سید آسورا انتظار کر دیا نے پیاں تقدیر مسکرا کے کہیں دیئے میر سورا جنادہ تو انتظار کوئی کرنی ہے اور شدا دیئے کسے لوٹ کے نہیں جی ہونا ادھر آقا امام علی اکبر نے آبانا کیے نماز دا ویلا ہو گیا امام علی مقام دے پیچھے سے نماز پڑھنے والے آگے نے پردے دارا نماز ادا کر دیا نے پھر میرے امام نے ایک واضح نصیحت فرمائی میرے امام نے طویل خطبہ ارشاد فرمایا اس خطبے دے اندر واضح نصیحت ہوندی ہے پئی آقا امام علی مقام نے اپنے بچیاں نوں وصیتاں فرما چھڑیاں نے فرمایا لو ہن شہادتاں دا سلسلہ شروع ہون والا ہے ادھر امام علی مقام مستورات خیمیاں میں جا چکیاں نے ادھر لائن بد بخت دا گروپ آیا آکھن لگا حسین سانو پہچان دیو میرے امام نے فرمایا میں تھوڑیاں نسلانا نہیں جاننا تسی کون ہو تسی میں نے پہچانیا میں کون ہا میں علی دا لال نہیں میں زہرہ دا پتر نہیں میں نواسا رسول نہیں جنتی جوانا دا سردار نہیں جس نبی دا تسان کلمہ پڑھے آئے میں اس نبی دا لاڈلا نواسا نہیں میں راکب دوش مصطفیٰ نہیں میں نبی دے کرنے آتے چڑھ کے کھیڑن والا حسین نہیں اور لائنو دنیا دے مال واسطے تسی اپنی جنت تباہ پہ کر دیو فرمایا پہچان ختم کر چھڑیے آل نبی اللہ دے علی دا حیا نہیں جے کیتا فرمایا مستورات پیاسیاں نے نکے نکے بال پیاسے نے نہرے فراق دے تو پیرا لگا چھڑے آئی او لائنو تو
ਤੁਹਾਡਾ ਖੁਦਾ ਬੇੜਾ ਗਰਕ ਕਰੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਪੁੱਤੋ ਦੁਨੀਆਂ ਦੇ ਮਾਲ ਵਾਸਤੇ ਸੌਦੇ ਤੇ ਕਰ ਦਿਓ ਆਕਾ ਇਮਾਮੇ ਆਲੀ ਮਕਾਮ ਨੇ ਇਸ ਵੇਲੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਗਰਮ ਦੀ ਤਕਰੀਰ ਫਰਮਾਈ ਕਿ ਇਹ ਆ ਨਹੀਂ ਵੇਲਿਆ ਹੁਸੈਨ ਬਾਜ਼ੇ ਨਸੀਹਤ ਦਾ ਵੇਲਾ ਨਹੀਂ ਹੈ ਯਾ ਜੰਗ ਯਾ ਬੈਤ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਸ ਲਈ ਬਦਕਾਰ ਜ਼ਾਨੀ ਸ਼ਰਾਬੀ ਬਦਕਾਰ ਦੀ ਮੈਂ ਬੈਤ ਕਰਾਂ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਹੱਥ ਇਮਾਮੇ ਲੰਬੀਆ ਨੇ ਚੁੰਮੇ ਹੋਣ ਸੈਯਦਾ ਅੰਮਾ ਜ਼ਹਰਾ ਪਾਕ ਨੇ ਚੁੰਮੇ ਹੋਣ ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਨੇ ਚੁੰਮੇ ਹੋਣ ਜਨਾਬੇ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਨੇ ਚੁੰਮੇ ਹੋਣ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਉਸਮਾਨੇ ਗਣੀ ਜਿੰਨੇ ਰਹਿਣ ਨੇ ਜਿਹੜੇ ਹੱਥ ਚੁੰਮੇ ਹੋਣ ਉਹ ਮੈਂ ਪਲੀਤ ਹੱਥਾਂ 'ਚ ਦੇ ਸਕਦਾ ਫਰਮਾਇਆ ਖਬਰਦਾਰ ਇਹ ਕਦੀ ਵੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਤੇ ਜਿਹੜਾ ਸਰ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਝੁਕਦਾ ਏ ਉਸ ਪਲੀਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਹੀਂ ਝੁਕੇਗਾ ਫਰਮਾਇਆ ਬੱਚੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਣੇ ਨੇ ਭਾਂਜੇ ਭਤੀਜੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਣੇ ਨੇ ਪਾਕ ਹੁਸੈਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਕੀ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਫਰਮਾਇਆ ਚਾਹਨਾ ਇੱਕੋ ਸ਼ਰਤ ਸੀ ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ ਰਹਿ ਜਾਏ ਇੱਕੋ ਸ਼ਰਤ ਸੀ ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ ਰਹਿ ਜਾਏ ਉਹਦੀ ਰਾਨ ਰਹਿ ਜਾਏ ਉਹਦੀ ਸ਼ਾਨ ਰਹਿ ਜਾਏ ਉਹ ਮਿੱਟੀ ਜਾਏ ਭਾਵੇਂ ਚੋਕ ਹੁਸੈਨ ਸੀ ਅੱਜ ਨਾਨੇ ਦਾ ਜ਼ਿੰਦਾ ਇਸਲਾਮ ਰਹਿ ਜਾਏ ਫਿਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਸ਼ਹਾਦਤਾਂ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦਾ ਏ ਜਿਵੇਂ ਜਨਾਬੇ ਹੋਰ ਕੁਰਬਾਨ ਹੋ ਰਹੀ ਨੀ ਵਾਹਿਬ ਅਬਦੁੱਲਾ ਕਲਬੀ ਕੁਰਬਾਨ ਹੋ ਰਹੀ ਨੀ ਨੁਮਾਨ ਆਪਣੀ ਜਾਨ ਦਾ ਨਜ਼ਰਾਨਾ ਪੇਸ਼ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਜਨਾਬੇ ਅਬਦੁੱਲਾ ਜਾ ਰਹੇ ਨੇ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਅਕੀਲ ਦੇ ਬੇਟੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਮੁਸਲਮ ਦੇ ਭਾਈ ਕੁਰਬਾਨ ਹੋ ਰਹੇ ਨੇ ਮੁਸਲਮ ਦੇ ਬੱਚੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਰਹੇ ਨੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਇੱਕ ਇੱਕ ਕਰਕੇ ਫਿਰ ਸੈਯਦ ਕੁਰਬਾਨ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਕੁਰਬਾਨੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਪਈਆਂ ਕਿਧਰੇ ਅਬੂ ਬਕਰ ਜਾ ਰਹੇ ਨੇ ਉਮਰ ਜਾ ਰਹੇ ਨੇ ਉਸਮਾਨ ਜਾ ਰਹੇ ਨੇ ਇਹ ਕੌਮ ਨੇ ਮੌਲਾ ਮੁਰਤਦਾ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ ਕਰਬਲਾ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਨੇ ਕੋਈ ਵੀ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦਾ ਮੌਲਵੀ ਮੁਸਲਮਾਨਾਂ ਇਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਨਾ ਕਰੇਗਾ ਇਹਨਾਂ ਹਸਤ ਤੇ ਪੁੱਗਲੇ ਕਿਉਂ ਪਾਕੀਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨਾ ਏ ਕਿਆ ਇਹ ਮੌਲਾ ਮੁਰਤਦਾ ਦੇ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਇਹ ਕਰਬਲਾ ਦੇ ਸ਼ਹੀਦ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਦਾ ਬੱਕਰਾਂ ਵਿੱਚ ਨਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅਬੂ ਬਕਰ ਕੁਰਬਾਨ ਹੋ ਰਹੇ ਨੇ ਉਮਰ ਜਾ ਰਹੇ ਨੇ ਉਸਮਾਨ ਜਾ ਰਹੇ ਨੇ ਸ਼ਹਾਦਤਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਪਈਆਂ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ ਤਿੰਨ ਤਿੰਨ ਤੇ ਪਰ ਆਏ ਸੈਯਦ ਹੋਈਆਂ ਸਭ ਦੀਆਂ ਖੁਸ਼ਕ ਜ਼ਬਾਨਾਂ ਫੇਰ ਵੀ ਵੱਧ ਵੱਧ ਜਾਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਤੇਰੇ ਵਾਲੀਆਂ ਸ਼ੇਰ ਜਵਾਨਾਂ ਸਾਰਾ ਕੁਝ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੱਡਿਆ ਸਾਰਾ ਕੁਝ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੱਡਿਆ ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ ਬਚਾ ਛੱਡਿਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੇ ਜੁਮੇ ਮੈਂ ਮੁਸਲਸਲ ਸ਼ਹਾਦਤਾਂ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਹਾਜ਼ਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।